همچنین دوستان گرامی این هفته رقابت‌های دوری 15 لالیگا اسپانیا هم صورت گرفتند و حالا با دو بازی از مسابقه مذکور نیز توجه شما را جلب می‌کنیم. ابتدا درباره بازی که با اشتراک دسته‌های بارسلونا و لاس پالماس بود حرف می‌زنیم. خب طور دیده می‌شود بارسلونا در دورهای قبلی هم دچار باخت شده بود، اما این باخت‌ها در سفر بودند. در خانه خود بار اول آنها مغلوب می‌شوند. این هم در حالی است که در قسم دومی این بازی ما بالاخره برگشتی لامین یامال رو دیدیم، اما دو عکس الهجوم بسیار خوبی که لاس پالماس داشت باعث پیروزی دسته مذکور شد. خب این دفعه در مورد چی چیز گویم از ویژگی‌های باخت دسته بارسلونا گفتن لازم شاید باید درباره مشکلی‌های خط دفاع و پورا مطابقت نکردن سطح دفاعگرانی این تیم برای بسیار مبارزه خوب بردن دسته بارسلونا در پایگاه قهرمانی حرف زنیم با مورد است، چون که می‌بینیم وقتی اخیر محض بازیگرانی خطی دفاع و باز نیم محافظتگرانی مرکزی یعنی نیم محافظتگرانی دفاعی چندان در راه پیشگیری کردن هجوم‌های خطرناک یا عکس الهجوم‌های حریف کامیاب نیستند. به نظر من اینجا یکی از موفقیت‌های دسته لاس پالماس این همون خوبتر آموختن تاکتیکای بازی دسته بارسلونا بود که بیشتر فشار از جانب دسته بارسلونا این موسم خیلی خوب استفاده میشد. این یک تاکتیکای ویژه‌ای هانس دیتر فلیک بود که واقعا هم احسن آفرین می‌خواندند. حتی در ال کلاسیکو هم دیدیم که همین چیز کار داد با نفع دسته بارسلونا. اما ویژگی‌های اساسی دسته لاس پالماس در اون بود که موقع‌های اساسی چگونه با فشار رفتن بازیگران بارسلونا رو بسیار خوب آموختند که در این جا نقش مربیان دسته خیلی و خیلی کلان است. و این یک عامل دوم این نبودن خودی بازیگر اساسی این تیم لامین یامال. ببینید در موقع همین فوتبالباز رافینیا رو هانس دیتر فلیک گذاشت، اما رافینیا در جریان بازی اگر متوجه شده باشید بیشتر به مرکز میرفت و به کنار چپ میرفت، یعنی زود عوض میکرد و حتی خالی میموند همین موقع میدان. حتی ژول کونده با اون که بارسلونا وقتای اخیر هم خیلی تقویمش زیچ هست دریاب نمیکرد فوتبالبازان حریف رو، همین موقع میدان بیشتر یک دالونی کلونی بود برای دسته حریف که عکس الهجوم‌های خود را انجام داده میتوانستند. این دوم فکر میکنم همین دو چیزی که به نظر من حالا سبب باخت دسته بارسلونا شد، یعنی از این کاری که دسته لاس پالماس انجام داد من فکر میکنم دسته‌های دیگر هم استفاده میکنند. یعنی میشد است که در مقابل استفاده بردن دو دسته دیگر. نه خود ریال سوسیداد استفاده برد. نه پیش از لاس پالماس، نه بعد از لاس پالماس مثال برای ریال سوسیداد اونجا از حساب پرسینگ خود بیشتر کامیاب شد. منظور من عموما نتیجه مثبت به دست آوردن دسته فلیک. ببینید اگر شاهد باشید شما در اورگول بودید وقتی که گلروز خطی برآمد کردیم بعد از پیروزی بارسلونا ضد ریال مادرید بود. من گفتم که دسته های پیدا می شوند که آنتی بیوتیک به قول ضد این استراتژی فلیک پیدا کرده می توانند. میگه خیلی اتلتیکو نه ریال نه پس کی اینا بغیر انتظار از لاس پالماس یگان کس پیروزی نبود. پیروزی سفری از لاس پالماس فکرم نه یگان شوره انتظار بود، نه یگان ژورنالیست، نه کسی دیگر. ببینید اینجا به قول اگر آزاد بگیریم مربیان و بازیگران دسته‌های دیگر اونقدر به عقل نیستند که یک چیز رو ناموزند. اونها تحلیل میکنند. ضد دسته‌های بزرگ تئوری مخصوص میگیرند. ببینید ضد منچستر سیتی دیل خورقیب تئوری 200 فایزه میبیند آمادگی خاصه تمام نیرو رو به خرج میده در انگلیا. اون وقتی که منچستر سیتی در کریزیس نبود همه خیلیگر ضد ریال و بارسلونا باید کوشش کنند که بیهوده به سیاحت نروند، باید کوشش کنند که اقلا مساوی هم برایشون یک دستاورد بزرگ است. ولی که وقتی کار علاقه چنین میشد این باز نشان میداد که دستای دیگر هم البته دست به کار میشوند. خود اتلتیک بیلبائو میتواند، ویلیارال اگرچه با حساب بزرگ شکست خورد در بازی دیگری اون هم میتواند. و ببینید که برای مثال هفته گذشته سلتا هم حساب رو 2-2 کرد با بارسلونا ولی 2-0 قفا میموند. بعد از این در بازی با برست به هر حال خلاصه ضروری گرفت در نبودن لامین یامال. هانس دیتر فلیک به خلاصه اومد که دانی اولمو کمی موقعش رو دیگر کرده، یعنی روم مانند جایگیر شدن نیم محافظتگران پیشتر از آنها رافینیا و لیواندوفسکی با همین طرز آنها برست رو 3-0 شکست دادند. اما در این بازی باز هم میبینیم که اولمو
иштирок карда наметавонад. Бозигарони дигар дар сатҳи хуб набуданд ва он мушкилиҳое ки бо болотар дар мавриди ҳам холӣ мондани канори рост ва ҳам холӣ мондани мавқеи дифогари канори рост Жюл Кунде ишора кард, боис ба аксулҳуҷумҳои Лас Палмас шуд. Ҳамчунин гуфта мешавад ки худи Ханси-Дитер Флик андаке норозиам буд аз ҳаракатҳои Роберт Левандовски дар ин бозӣ, ҳарчанд футболбозии мазкур ин мавсим аз нигоҳи сермаҳсулӣ, аз нигоҳи натиҷао агар бигирем, хело бозии хуб нишон дода истодааст. Ба ҳар ҳол Ламин Ямал акнун ба фикрам бармегардад ба пуррагӣ ва шояд дар идомаи мавсим дар ҷараёни бозиҳо кӯмакӣ бештар расонад. Лек бояд ин нуктаро ҳам гӯем ки бисёре аз футболбозони феълии дастаи Барселона ҷавонон ҳастанд. Онҳо хонохо таҷрибаашон кам аст ва дар ҳамин шабу рӯз онҳо пайваста дар як сатҳ бозӣ карда наметавонанд. ва дарвозабони собиқи Барселона ҳам хуб бозӣ кард Силесен. Бубинед вақте зарбаи Ламин Ямал чугуна сейф анҷом дод, метавонист агар ки ҳисоб дубарду мешуд, албатта дастаҳои бузург дар ба қавле камбекунӣ хун надоранд ва метавонанд 360 дараҷа натиҷаро тоб диҳад. Валекин аслан инҷо гап сари изҳороти мухлисони Барселона меравад. Бубинед барои худашон хол ҷамъ мекардан, мегуфтанд ки Ламин Ямал набуд, инамо бе набудани ӯ инқадар шикаст мехӯрдем, лекин ин навбат чӣ баҳона карда бошанд ки ин навбат Ламин Ямал ҳам омад, лекин натиҷа ба даст наомад. Аллакай дар як бозӣ, дар ҳайати асосӣ набуд, вале мумкин аст дар идома акнун ӯро ҳам боз дар ҳайати асосӣ бубинем. Бале,